ٽنڊو جان محمد بر سان پوليس مبينہ مقابلي بعد هڪ روحاري کي گرفتار ڪري چوري ٿيل 8 موٽر سائيڪلون هٿ ڪري ورتيون آهن. ٽنڊو جان محمد پوليس جو گشت دوران لنڪ روڊ تي ڏوه جي ارادي سان بيٺل روحارين سان مبينہ مقابلو ٿي پيو، جنهن دوران هڪ روحاري کي پسٽل ۽ ٻن موٽر سائيڪلون سميت گرفتار ڪيو ويو. سندس چار ساٿي فرار ٿيڻ ۾ کامياب ٿي ويا. گرفتار روحاري جي سڃاڻپ انعامي يافتہ ڌاڙيل انور عرف بگھر ۽ اشرف خاصخيلي جي ڀاڻي جي رمضان خاصخيلي طور ٿي. گرفتار جوابدار رمضان جي نشاندهي تي مختلف جاين تي پوليس ڪارروائي ڪري چوري ٿيل 8 موٽر سائيڪلون هٿ ڪري ورتيون آهن، جڏهن ته مٿس ڪيس پڻ داخل ڪيو ويو آهي. ڊي ايس پي جھڏو جو چوڻ آهي ته 7 روحارين جو هڪ ٽولو جيڪو نئون ڪوٽ جھڏو ۽ ٽنڊو جان محمد جي حدن ۾ ڪيتري عرصي کان ڏوه ڪري رهيو هو، پوليس ڪامياب ڪارروائي ڪري هڪ روحاري کي گرفتار ڪيو آهي. فرار ٿيل ساٿين جي گرفتاري لاءِ ڇاپا هيا پيا وڃن. هن چيو ته گرفتار جوابدار تي مختلف ٿانن تي ڪيترائي ڪيس داخل آهن. فرار ٿيل روحارين ۾ مرتضيٰ خاصخيلي، اياز شيخ، اشرف چانڊيو ۽ نظرو چانڊيو شامل آهن، جن کي جلد گرفتار ڪري ڪيفري ڪردار تائين پهچايو ويندو.